Nein, das ist, ich glaube, das ist Vergangenheit und ich denke, oder ich schaue nicht in die Vergangenheit. Also das ist aktuell. Wir haben eine sehr gute Qualifikation gespielt. Wir sind in der Meisterschaft gut mit dabei und es ist wichtig, dass wir an uns glauben und nicht an die Vergangenheit, was passiert ist. Da waren andere Trainer da, es waren Spieler oder die Situation war anders. Es war ein Spiel. In zwei Spielen habe ich jetzt auch noch nie ein Finale gespielt. Es wird anders sein und darauf müssen wir uns vorbereiten und nicht, ob das jetzt, ob wir jetzt zweimal verloren haben, das ja, ist passiert. Aber wenn man nach vorne schaut, ist das dementsprechend oder aus meiner Sicht besser und versucht dann das Gute umzusetzen. مش من الناس اللي بتؤمن او بالنظر دايما في الماضي او ان انا اقعد ابص على الماضي واتاثر بالماضي، الماضي حصل وما عنديش قدره على التاثير عليه، التاثير ان انا للمستقبل. احنا دلوقتي الحمد لله فرقتنا ماشيه كويس جدا، اتطورت كتير جدا عن اول الموسم، ماشيين في الدوري كويس، ماشيين في افريقيا، تاهلنا برضو بنتائج كبيره. فاحنا عندنا ثقه في نفسنا ان شاء الله، وعندنا ثقه في امكانياتنا ان احنا نلعب مباراه كبيره، ما بنبصش ابدا ان احنا للماضي، وما بنتاثرش باللي حصل قبل كده، لان المفروض دايما ابص لقدام. الماضي كان فيه مدرب مختلف، كان فيه ظروف مختلفه، كان فيه نهائي مباراه واحده بس في ارض الخصم، مش مباراتين زي النهائي ده. طبعا برضو دي بالنسبه لي تجربه جديده ان انا العب نهائي ماتشين، دايما انا متعود في اوروبا بيبقى النتيجه النهائي بيبقى ماتش واحد بس، لكن اول مره بشوف نهائي ماتشين، فالمعطيات مختلفه تماما عن الماتشات السنتين اللي فاتوا، واللعيبه عارفه ده كويس، وبالتالي احنا بنبص دايما لقدام ان احنا نحاول نعمل كل اللي عندنا ان احنا ان شاء الله ناخد البطوله باذن الله السنه دي. Ja, das ist aktuell noch ein Geheimnis. حاليا ده السر بتاعي. Ja, das ist natürlich so. Also wenn man zu Hause spielt, dann ja, und weiß, dass man im zweiten Spiel auswärts spielen muss, dann ist natürlich das Ziel klar, Tore zu schießen und keine zu bekommen und so viele wie möglich und oder wie der Gegner zulässt. Aber wir wissen auch, dass Swidet auch gegen Sundowns sehr gut verteidigt hat, sehr gut gespielt hat und wir wissen, dass es schwierig wird. Aber wir werden alles tun, um ja, das, zumindest, oder versuchen zu Hause da Tore zu schießen, damit wir mit einem Vorsprung nach Marokko reisen können. هو طبعا اول ما يبقى في ماتش ذهاب وعوده، الماتش الاول دايما بتحاول وعلى ارضك بتحاول، اهم حاجه ان انت ما تخشش فيك اهداف، لكن بتحاول تجيب اكبر عدد ممكن من الاهداف واللي الخصم بيسمح بيه. احنا هنلاعب خصم كبير، يعني فريق منافس قوي جدا، الوداد فريق اظهر قوه كبيره جدا قدام سان داونز، قوه دفاعيه، وان هو عنده صلابه دفاعيه، عمل ماتش كبير قوي قدام سان داونز، فبالتالي الماتش هيبقى صعب جدا، نهائي صعب. هنحاول طبعا قدر الإمكان نعمل كل اللي عندنا عشان نحقق نتيجة مريحة تريحنا في ماتش العودة.